سلام فانو ارتيفيا بمكتال تركبو كبراتن كبران كمي تمسيو لو مقدام كلتا جنبو سلالو زيناتات وشتن وزعن انهو زينا زغرب لكم لو عم تخلي كتكاتلنا بخبر ندعدم كدما عرست زينا كقدم فارماسيتيكاوي محضر إرترا مبل 10 جعاتة سنة فلتاتاوي وعلا أبسمرا أقانعون محبر متحققات بسراوي سمان حموشن لبيت مرت سورا زملكات نايم ور راس تاريخ مدب وديبو سبورتاوي نفاتات عبيت التمرتي زوما ماكل اللومي عب ستاديوم مسمرا باستخايدة معروك سنة سرعات تزازيمو منغستي أمريكا كابتوم أب جرمن عسكرهم زرلو أولاد سراويتو حموشتا شحك سحب مخانو أفليتو سراويت مالي أب لعلي شبراوان بزكايدون متقعت عير كلتا ميت عطوقات كم زغتالة حبيرو حبرات إمارات عرب كويت قطر إسرائيل بدمر واقع شموت نتبشدشتا بليون دولار أطوار كتشهد ألن والسينا نبزر زراتو كنسجل فارماسيتيكاوي محبر إرترات لا تتعنى هاجرنا بنفع زعلمة بل 10 شعاتس نفط أتاوي وعلا عبس مرة أقانعو نتمرب سخاتلة قادنيا ساميل هابتو ميكايل مزقات أبسا ودالي ولو أبراهام عند ماريم كأربوي فارماسيتيكاو محبر إرترا بلوصنا سمويا فارماسي بمعباي وحسن طعنا نرغاغص بزبل تيمات مال حدا غنبت مبل 10 سنه فلطتاو وعلا ابسمرا هوتيل اسمرا بالاس قانعو بريزيدنت محبر اتو ابرها قبر ابز سمعو قال اتو وعلا امونغو سمويا فارماسن وعلتنياتاتن تمكرن نملوات ابسنه فلطتاو معبالتات نمزتاي كومون صلات طعنا هاجرنا نمدنفع زعلم مخانو بمتقاس مويا فارماسي اگداس ملاغو مرمران حويتن مخانو موياوያን ድማ اساسيتي رتعوا اطقما مدهانيت دمص دحنت حمومات كومون قلستن قيس معبالن نايت مويا خم زخون ገሊጹም سنة مدهانيتاو بلوصنت قصال سرحن معبالن زحاتد نطفد امبر قوام علامه خم زيكونه زدقسا اتو ابرها بلوصنت ناي زخونه عودي قصال تمرتن مرعم حديث مصرعنتاتن كم زطلبا نصيروم ابتو وعلا تطقامنت باراستامول ابوان ጥንስን ሳዕቤናቱን ብውሽጣው ዓቕም ዝካየድ ክለሳ ሃገራዊ ዝርዝር መድሃኒት ርትዓው ኣጣቐማ መድሃኒት ፀረ ተህዋስያን ብዕድመ ኣብ ዝደፍኡ ዜጋታት ጠንቅረኽ ስደም ብምዃን ሕማም ዘስዕቡ ባክተርያ ገምጋም ቁንዕነት ምሕደራ ሕማም ውፅኣትን ወሰን ተራቋሒታትን ኣብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚኦም ቆልዑ ርትዓው ተጠቃምነት መድሃኒት ኣብ ነፍሰ ጾራት ከምኡን ዘይግባእ ኣጣቐማ መድሃኒት ብዕድመ ኣብ ዝደፍኡ ተመላለስቲ ተሓከምቲ ዝብሉ መጽናዕታዊ ወራቕቲ ቀሪቦምን ተዘቲሎምን بزيكازي ملؤنتن زرجحن مويان فارماسي أب إرترا أب زبل زعبا حبرا وزته تخايدو تساتفت دحر زكايد وزته مصنعتا وراءتن تكباركم ورحم زچبت وصيت كركوبمن نمعبال مويا فارماسي وهدس مويا طعنا كعززن زمطن مسالاتات كواددن سلطنا ابالات بعتب كسرحالو كومون مرمراو سرحات كحيل زبل لبواتا تعريبهم أموداتا ككاب درجهم بلوز مصنعتا وراءتن زقربو كومون نمعوات وعلى نصعرو شلماتن نافلط وراءت مسكرن تعديلهم محبر متحققات بلسراوي سمان حمشن نبر أفلطو بزعبا بيت مرت سورا آبتا مهارون ولدن معبايز علمه نايمور راس تاريخ مرب بحدا جنبوت وديبو أبتيد مهنات مبلا 5 عامات من مسرات بيت مرت سورا أبس مراس تخايد مدب قريب سنة أباوي ستيفانوس أبراهام زماج بيت مرت سورا أورح مسكرم سنجع 1927 أبس مناوي مبرع ساحل زيرو بزبل مساوعي زفلت بوتا بحالة زبوا جنبار حرنة إرترا كمتمسرته حبيرون نمجزاتن صعبيناتون قفعتات صلايتي قابل على حزب إرترا سرعات تمرتي حزبوا جنبار أب جزي قالسن نممهاري استدالو مصحفتن أبركتو ممهران بيت مرت سورا أب مقلاين محب حابن تمهارو كمون زقاتم زنبره مسناخلات بزرزر دحر مغرب بيت مرت سورا بب اوانو كاب زيرو ناو عرق آيت حولع جلحانسن عريربن كم زقعزت مسناي بالدوتاتو قاليتوم أبومبر محبر متحققات كفل سراوي سمان حموشن تقرأ لاي أبرانيوس هزار أبروخ بوغانو هزوا جنبار أب رأي تمركسو بروح مزاعي زرلوا بالسكتن حفرتن حاجر نمونن نبيت مرتي سورا كمز مسرته بمتكاس زبزحو تمهارو بيت مرتي سورا لومي أبزل على صفحات نايزا حاجر تمديبهم زحبن عيو يصرحو كم زرلوا أبريهم
ተሳተፍቲ ብወገኖም እቲ ታሪክ ናይ ምውራስ መደብ ኣገዳስነቱ ዕዙዝ ስለ ዝኾነ ብዝተወደበ መልክዕ ክካየድ ተላብዮም ስፖርታዊ ንጥፈታት ዓብየተ ትምህርቲ ዞባ ማእከል ብውዕውዕ ሃዋህው ተዛዚሙ ብዛዕባ እዚ ብ12 ዓይነታት ስፖርት ንሸሞንተ ኣዋርሕ ዝቐፀለ ንጥፈታት ወኪል ኤና ዮናታን ዕብዮን ዘዳለወ ጸብጻብ ፊልሙን ዘሙይ ቀርቦይ ስፖርታዊ ንጥፈታት ተምሃሮ ደፍአ ሓይሊ መቐይሮ ብዝብል ቴማ ንሸሞንተ ኣዋርሕ ዝቐፀለ ስፖርታዊ ንጥፈታት ኣብያተ ትምህርቲ ዞባ ማእከል ዓመተ ትምህርቲ 2025-2026 ሎሚ ኣብ ስታድዮም ኣስመራ ብውዕውዕ ሃዋህው ተዛዚሞም ኣብቲ ብሚኒስተር ትምህርቲ ዶክተር ሓሊማ መሐመድ ዝተኸፍተ መዛዘሚ ስነ ስርዓት ኣብ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ሓላፊ ስፖርት መምህር ሞሳዝጊ ገዝሀይ ኣብ ዘስምዖ ቃል ሎም ዓመት ልዕሊ 14,000 ተምሃሮ ኣብ 12 ዓይነታት ስፖርት ከም ተሳተፉን ምዕሩይ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ዝተረኣየሉ ከም ዝነበረን ገሊፆም ስፖርት ኣብ ዘለናዮ መዋእል ኪንዮ መዘናግዒ መለለይ ሃገራዊ መንነት ከም ዝኾነ ጠቒሱ ሚኒስትሪ ትምህርቲ ብመገዲ ኣብያተ ትምህርቲ ምዕቡል ሃገራዊ ባህሊ ስፖርት ንምኽስኳስን ሓበን ሃገር ዝኾኑ ተካእቲ መንእስያት ንምምልማልን ዓብ ተራ ይፃወት ከም ዘሎ ብምግላጽ ነቲ መደብ ንምድማቕን ንምዕዋትን ዝፀዓሮም መምሃራን ኣለይቲ ተምሃሮን መራኸቢ ብዙሃንን ኣመስጊኖም ኣብቲ ኣጋጣሚ ብኩሉ ዓይነታት ስፖርት ካብ 7 ንኡዞባታት ንኡዞባ ደቡባዊ ምብራቕ ካብ 22 ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ድማ ቤት ትምህርቲ ባርካ ጎብለል ብምዃን ተሸሊማን ብዘይካዚ ኣብ ግጥማት ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ሓላይ ቀዳሚት ወፅያ ኣብ መወዳእታ እቲ ስፖርታዊ ንጥፈታት ክውን ክኸውን ኣበርክቶ ንዝገበራ ትካላት መንግስትን ውልቀ ሰባትን ናይ ምስጋና ወረቐት ተዓዲሎም ኣብ ንኡዘባ ሃብሮ 343 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 567 መምህራን ካብ 21-24 ሚያዝያ ስልጠና ተዋሂቡ እቲ ኣብ ስነ ምግባር ሞያ መምህርና ኣገባብ መሃህራ ግብራዊ ሌላ ምድላው መምሃሪ ሜላታትን ካለን ዘጠቃልል ስልጠና ብቐንዱ ንሓደስቲ መምህራን ቅድመ ትምህርቲ መሰረት ገይሩ ከም ተዋህበ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብቲ ንኡዘባ መምህር ዑስማን መሐመድ ኣድም ገሊጹ ቅድመ ትምህርቲ መሰረት ብቕዓት ትምህርቲ ስለ ዝኾነ እቶም መምህራን ብብቕዓት ክመሃሩ ተመሳሳሊ ስልጠናታት ምውዳብ ኣገዳስነቱ ዕዙዝ ምዃኑ ኣፍሊጡ ኣብ መወዳእታ መምህር ዑስማን መምህራን እንተመሃሮም ኣርኣያ ስለ ዝኾኑ ኣብ ንጥፈታቶም ዕቱባት ክኾኑ ተማሕፂኑ ኣብ ንኡዘባ እምነ ሓይሊን 3 ኣዋርሕ ብሞያ ክስልጥኑ ዝጸንሑ 245 መንእሰያት ብ28 ሚያዝያ ተመሪቖም እቲ ብክልሲ ሓሳብን ግብርን ዝተዋሃበ ስልጠና ስነ ጽባቐ ጸጉሪ ርእሲ ቀዳማይ ረድኤት ምሕደራን መሪሕነትን ከምኡውን ትልሂት ዘጠቓለለ እዩ ሓላፊ ሃማማቴ ኣብቲ ንኡዘባ መንእሰይ ሸዊት ወልዳይ ኣብዚ ዓመት እዚ 109 መንእሰያት ብዝተፈላለየ ሞያታት ሰልጢኖም ከም ዘለዉ ሓቢሩ ጊዜያዊት ኣመሓዳሪት እቲ ንኡዘባ ወይዘሮ ትርሓስ ፈቓዱ ብወገና ተመረቕቲን ዝቐሰምዎ ሞያ ኣብ ግብሪ ብምውዓል መነባብሮኦም ከመሓየሹን ከባቢኦም ክጸልውን ኣበርቲዖም ክሰርሑ ኣዘኻኺራ ፖሊስ ዞባ ዓንሰባ ኣብ ሕጊ ዘለዎ ኣፍልጦ ንቕሓትን ምብራኽ ካብ 24-28 ሚያዝያ ኣብ ንኡዘባታት ከረንን ሓመልማሎን ንተምሃሮ ኣስተምህሮ ሂቡ እቲ ኣስተምህሮ ተምሃሮ ኣብ ርእሲ ኣካደምያዊ ትምህርቶም ብሕግን ስነ ምግባርን ተኸስኪሶም ንኽዓብዩን ኣብ ምክልኻል ገበን ክትሓባበሩን ዝዓለመ ምንባሩ ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ከረን ሰርጀንቲ ብእምነት ክብሮም ገሊጹ ኣብቲ ኣስተምህሮ ንራእን ዕላማን ፖሊስ ኤርትራ ስነ ምግባር ተመሃራይ ተራን ኣገዳስነትን ሕጊ ኣብ ተምሃሮ ከምኡ ንእወታውን ኣሉታውን ጎድንታት ቴክኖሎጂ ዝምልከት መግለጺ ቀሪቡ ሰርጀንቲ ብእምነት ኣብ መወዳእታ ተምሃሮ ኣብ ምምራሕ ብሽክሌታታት ዕቱባት ክኾኑን ሕግታት ትራፊክ ክኽብሩን ተላብዩ ተምሃሮ ብወገኖም ከም ዝበለ ኣስተምህሮ ኣገዳስነቱ ዕዙዝ ስለ ዝኾነ ቀጻልነት ክህልዎ ተማሕፂኖም ክቡራትን ክቡራን ቀጻሊ ዝቐርብ ዜና ወጻኢን ምክትታልኩም ደጊመ ብኽብሪ ይዕደ ኣብ ዜና ወጻኢ ክንሰግር መንግስቲ ኣሜሪካ ካብቶም ኣብ ጀርመን ዓስኪሮም ዘለዎ ኣባላት ሰራዊቱ 5,000 ክስሕብ ምዃኑ ትማሊ ሓደ ግንቦት ኣፍሊጡ ቤት ጽሕፈት ምክልኻል ፔንታጎን
ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን እቲ መደብ ኣብ ውሽጢ 6 ክሳብ 12 ኣዋርሕ ክዛዘም ንፅቤት ከም ዝግበር ገሊጹ እዚ ስጉምቲ እዚ ንቁፅሪ ሰራዊት ኣሜሪካ ኣብ ኤውሮጳ ናብቲ ቅድሚ ምውላዕ ኩናት ዩክሬን ዝነበረ ብዝሒ ዝመልስ ከም ዝኾነ ሰበስልጣን ፔንታጎን ሓቢሮም ኣለው ሚኒስተር ምክልኻል ጀርመን ቦሪስ ፒሶሪዮስ ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ምንካይ ሰራዊት ኣሜሪካ ኣቐዲሙ ዝተገመተ ጉዳይ ምዃኑ ብምሕባር ሃገራት ኤውሮጳ ፀጥተአን ናይ ምውሓስ ዝያዳ ሓላፍነት ክወስዳ ፀዊዑ ወታደራዊ ህላወ ኣሜሪካ ኣብ ኤውሮጳ ብሓፈሻ ኣብ ጀርመን ድማ ብቐንዱ ንረብሓታት ኣሜሪካን ጀርመንን ዘገልግል ከም ዝኾነ እቲ ሚኒስተር በተወሳኺ ኣነፂሩ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ብወገኑ ንውሳነ ኣሜሪካ ይምርምሮ ከም ዘሎ ሓቢሩ ፕሬዝዳንት ትራምፕ መሻርክቲ ሃገራት ኣብቲ ምስ ኢራን ዝተኻየደ ኩናት ንኣሜሪካ እኹል ደገፍ ከም ዘይገበራ ብምውቃስ ኣብ ጀርመን ኢጣልያን ስጳኛን ንዝርከብ ሰራዊት ኣሜሪካ ክስሕቦ ከም ዝኽእል ኣብ ዝሓለፈ መዓልታት ብጥንቃቑ ዝዝከር እዩ እዚ ምዕባለታት እዚ ዝኸሰት ዘሎ ብጉዳይ ኢራን ኣብ ሞንጎ ፕሬዝዳንት ትራምፕን ቻንስለር ጀርመን ፍሬደሪክ ሜርዘን ናይ ቃላት ምምልላስ ተኸሲቱ ኣብ ዘለወሉ እዋን እዩ ቻንስለር ፍሬደሪክ ሜርዝ ሰበስልጣን ኣሜሪካ ብዘይንጹር ስትራቴጂ ናብ ኩናት ኢራን ከም ዝኣተዉ ክወቅስ እንከሎ ፕሬዝዳንት ትራምፕ ብወገኑ ቻንስለር ሜርዝ ኣብ ጉዳይ ኢራን ጣልቃ ካብ ምእታው ተቆጢቡ ዝዓነወ ቁጠባ ሃገሩ ኣብ ምጽጋን ከተኩር ኣተሓሳሲቡ ኣሜሪካ ኣብ ኣህጉር ኤውሮጳ 10 ኣሽሓት ወታደራት ኣዋፊራ ከም ዘላ 16,000 ካብዚኣቶም ድማ ኣብ ጀርመን ዝዓስከሩ ምዃኖም ጸብጻባት ይሕብሩ ሰራዊት ማሊ ኣብ ልዕሊ ሽበራዋን ብዘካየዶ መጥቃዕቲ ኣየር 200 ዕጡቃት ከም ዝቐተለ ኣፍሊጡ እቲ ስርሒት ካብ ጎረቤት ሃገር ብንስጋር ሓድሽ መጥቃዕቲ ንምክያድ ዝነዳለዉ ዝነበሩ ሽበራዋን ዕላማ ዝገበረ ምንባሩ ኣዘዝቲ ሰራዊት ማሊ ገሊጾም ኣብቲ ስርሒት ከበድቲ ኣጽዋር ዝፀዓና 4 መካይንን ልዕሊ 60 ሞተር ብሽክሌታታትን ከም ዝዓነዋ ዝሓበሩቶም ኣዘዝቲ እቲ ስርሒት ከም ዝቐጽል ኣፍሊጦም ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ማሊ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕትታት ሚኒስተር ምክልኻል ሃገር ሳዲዮ ካማራ ከም እተቐትለ ዝዝከር እዩ ኣብ ማሊ ኣብዚ ዓመት እዚ ሽበራዊ ተርእዮታት ከም ዝወሰኸ ዝገልጹ ናይ ቀረባት ዓዘብቲ እቲ ክስተት ኢድ ግዳማውያን ሓይልታት ክህልዎ ከም ዝኽእል ይእምቱ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ንዝካየድ ዘሎ ግዳማዊ ወታደራዊ ወፍሪ ትቃወም ዘላ ማሊ ኣብ መሬታ ተዋፊሩ ንዝጸንሐ ሰራዊት ፈረንሳ ከም ዘውፅኣቶ ዝፍለጥ እዩ ግዳማዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ተፈጢሩ ዘሎ ኩሉ መድያዊ ቅልውላው ምዃኑ ንኩነታት እቲ ከባቢ ብቐረባ ዝከታተሉ ወገናት ይጠቕሱ ኣሜሪካ ንሕቡራት ኢማራት ዓረብ ኩዌት ቀጠርን እስራኤልን ብድምር ዋጋ 8.6 ቢልዮን ዶላር ኣጽዋር ክትሸጠለን ወሲና በጽሕፈት ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣብ ዘውፅኦ መግለጺ ንቀጠር ናይ 5 ቢልዮን ዶላር ንኩዌት ናይ 2.5 ቢልዮን ዶላር ንእስራኤል ናይ 992 ሚልዮን ዶላር ንሕቡራት ኢማራት ዓረብ ድማ ናይ 147 ሚልዮን ዶላር ኣጽዋር ከም ዝሽየጠለን ኣፍሊጡ እቲ ስርዓት ምክልኻል ኣየር ሚሳይላት ዘጠቓልል ኣጽዋር ዓቕሚ ምክልኻል ናይተን ሃገራት ንምድንፋዕ ዝዓለመ ምዃኑ ዝግለጽ ዘሎ እዚ ውሳነ እዚ ፍቓድ ባይቶ ኣሜሪካ ማለት ኮንግረስ ከይተሓተተ ብቐጥታ ከም ዝተወሰነ ተሓቢሩ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት እውን ንሕቡራት ኢማራት ዓረብ ኩዌትን ዮርዳኖስን ብድምር ዋጋ 16.5 ቢልዮን ዶላር ኣጽዋር ከም ዝሸጠለን ከም ዝወሰነት ዝዝከር እዩ እዚ መሸጣ ኣጽዋር ንዞባ ማእከላይ ምብራቕ ናብ ውድድር ሸመተ ኣጽዋርን ንሱ ዝጠንቁ ግጭትን ክሸሞ ከም ዝኽእል ምስ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ስጋቶም ይገልጹ ፕሬዝዳንት ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት መካየድ ኤውሮጳዊ ሕብረት ወሲኑ ዝጸንሐ 15 ሚእታዊት ተወሳኺ ቀረጽ ናብ 25 ሚእታዊት ክብ ከም ዘበሉ ኣፍሊጡ ኤውሮጳዊ ሕብረት ነቲ ኣብ ዝሓለፈ ዓመት ምስ ኣሜሪካ ዝተበጽሐ ንግዳዊ ስምምዕ ይጥሕሶ ከም ዘሎ ብምኽሳስዩ ፕሬዝዳንት ትራምፕ ነዚ ስጉምቲ ወሲዱ ዘሎ ነቲ ካብ ዝመጽእ ሰሙን ተግባራዊ ዝኸውን ወሳኺ ቀረጽ ኩባንያታት መፍረ መካይን ኤውሮጳዊ ሕብረት ፋብሪካታትን ናብ ኣሜሪካ ከግዕዛ ንምግዳድ ዝዓለመ ምዃኑ ፕሬዝዳንት ትራምፕ ሓቢሩ
أمريكان أوروبا أو حبرتن أب مونغوم نستفترن نقداوي زين نقداو نمهدا أب زحلف عمت سممع كم زبط صحوز الزكاريو مثلا تسممع أمريكا أب العلي التوفريات أوروبا أو حبرت وسناتو تصنحت وسخت أرزنا بعصر تحمشتن بيتاويت كتاقودل أمسا يأو أوروبا أو حبرت أب العلي التوفريات أمريكا كرز كي يخفل كمون أب أمريكا وفريك جبرن بأمايت مليونات دولارات زجمت أطوار كشمتنيو أب مرددا تبتي حنيرو اتي نقداوي سممع بخافيل تكبراو كان تخونه زلاقي نكخون جن ببايتو أوروبا كتصدق على جابانن فيتنامن أب مداي ساعتن بركي معدناتن زكايرو متحببار نبدفع تسمامعن إذا سممع السبت صحة قدماء منستر جابان ساناي تايكايتشين قدماء منستر فيتنام لمين هونغن أب كتما هانوي أب زقبرو ركبيو كلتين هاجرات أب عودتات تحت أرضي مقطع كلمة ولوطي حرشة تكنولوجي حوان فاينانسن نايمت تحببار سممع تفراري من بزي كازي سلسلتك قرب بركي معدناتن ندادن نموحس بحبار كسرحات ردادينا اللواء إذا كم زيلن كله مرح تكلتين حجرات نمت أنك داوي من اللواء كسابق التشحن سلاسان نبسوسا بليون دولار نمعوايك الآتيوم مالهم أمريكا أو في إسرائيل معتن 19 شدشحن 500 طن تعنات أطوارن وتهدراوي نواتن ناب إسرائيل كمزل أخذ مع كانت زينة أكاليحن إذا استجدت مؤكلاي إزي أمريكا بزعواتي قبل علي إيران كايد زخل توثقي مدقعتي نبريزنت ترامب مبرهي كم زحابة قبل زحبر اللوزلو أوانيو منستر بكل خال إسرائيل أبزوت مغلطي بزح زلو ناي أيرن مدرن تتكوستي دروعات مكاينن كالو تدراوي نواتن زحزاك لتلاتنات مراخب أمريكا ناب ودبات أشدودن حيفان كم زعتوا حبيرو أتي أطوارن وتهدراوي نواتن أب ملا إسرائيل ناب زركب وتهدراوي معسكرات كم تزرقحة أتي منستري بتوسخي حبيرو مسألة تسابات بإسرائيل شمون تلقاتيت قبل علي إيران وتهدراوي سرحيت كابز جمبر ندحر إسرائيل على مثل 15 شح طن وتهدراوي أطوارن نواتن ببحرن أيرن كاب أمريكا تركبالا أزي كم زيلون كلو سراويت إيران أمريكا قبل علي حجرو كتكايدون اتخيل دغماي متقعتي ترير ملسا جبري كم زهبلو أتنكيغم حلوة ثورة إيران أبزوت مجلتي حجرو قبل علي أنز فتسمت كعتي كابنا كرم حجي زحيلة ملسا جبري كمتهبلو أفلتو بخلو وجن إيران بمجدي باكستان حدش إمام السلام نب أمريكا كمزل أخذ يخون من بريزنت ترامب بتزقرب حدش إمامه عقوب كمزي كونه مجلازو يقال حلو إسرائيل عبدوباوي ليبانوس التكايدو دبداب كم زحيلتو تقاليحو أتدبداب نتحت قرص وتهدراوي علامات من قصقاص حزب الله علامات زقبر مخانقة سراويت إسرائيل يحبر انتلو قبل علي برجس كبير كسراتات يورد كم زلو يزقلت بمسارة منسترة عنا ليبانوس بتدبداب قبل زحالة سلسة معالتات راي بوحدو سمانا سلما وانسابات كموتون كالو لعلمية دماغ وسيلوم دبوباون مبرقاون ليبانوس كان دي علامات نيت متقعتي كوينو كام زلوي تتقاس بريزنت ليبانوس جوزيف عون نتيب بإسرائيل زفتسام زلو تدقاقامي تحسد سممع مقراص صغصي بتريب مقنن إسرائيل نأقراوي حقتاتن وعلاتن كتخبرن أب سيبيلاوي علامات تتقابرو متقعتات تدو كتبلنس أو علام إسرائيل كاب مجمرة ورحمة جابيت قبل على ليبانوس كتكايرة بزنحت متقعدتات على كل تشحن شدوشان ميتن سبات كموتون كالو على شمون تشح كم زواصلو كمون حد نتبك 3 مليون كم تمزبلو تسبات سيحبرو كرباتن كربان زنا قدم نظامنا ارستاتو كدغملكم
ፋርማሲቲካዊ ማሕበር ኤርትራ መበል 19 ነፍጠታዊ ዋዕላ ኣብ ኣስመራ ኣቃኒዑ ማሕበር መተጋገዝ ክፍለ ሰራዊት 85 ንቤት ትምህርቲ ሰውራ ዝምልከት ናይ ምውርራስ ታሪክ መደብ ወዲቡ ስፖርታዊ ንጥፈታት ኣብ ቤተ ትምህርቲ ዞባ ማእከል ሎሚ ኣብ ስታድየም ኣስመራ ብዝተኻየደ ምዕሩግ ስነ ስርዓት ተዛዚሙ መንግስቲ ኣሜሪካ ካብቶም ኣብ ጀርመን ዓስኪሮም ዘለዎ ኣባላት ሰራዊቱ 5000 ክስሕብ ምዃኑ ኣፍሊጡ ሰራዊት ማሊ ኣብ ልዕሊ ሽበራውያን ብዘካየዶ መጥቃዕቲ ኣየር 200 ዕጡቃት ከም ዝቐተለ ሓቢሩ ኣሜሪካ ንሕቡራት ኢማራት ዓረብ ኩዌት ቀጠርን እስራኤልን ብድምር ዋጋ 6 ቢልዮን ዶላር ኣጽዋር ክትሸጠለን ወሲና ንምክትታልኩም መስክን ብዝተረፍ መደባት ኤርቲቪ ክሓልጎኩም ብወገነይ ግን ብሩኽ ምሸት